South Africa Somali ma joogto Burundi Uganda Somali ma joogto marka Soomaalidu runta u noqoto Hassan Sheikh Mahmud waxaan afti loo dhiibin umada Soomaaliyeed aan u codaynin ayuu rabaa in uu ku dhumiyo dadka Soomaaliyeed khatar ka daran anigu ma baqaanba labada xisbi la sheegaa labada xisbi iyo East Africa way suwataan لكن إست أفريقيا سيدرن لابد حزبي حتى سومالي واستقنايا مركا ugu dambeysa xabad xabad asan kale gelinaya wana saytay hani marka ugu dambeysa hani maarta macni san kale iska gelin wixii rag yiraa rag aad diiday ma iga saas u dhaha laakiin إست أفريقيا sad uga bixe taasa dhiba taasa dhiba dastuurkan macni hadda hadii xata loo codeyo wax shaqeynaya ma ahan dadko dhan way hubaysayeen How sidee fiiri waxa lagu yiri madaxweynaha dambo imaada xitaa ma bedeli karo kama bixi karo ilaa afti fiiri marka aad galaysid afti ma loo baahna miya marka ka bixisid aftida loo baahan yahay lagu leey sharciga waa fiiri dibkiisa marka aad galaysid lagu laha afti looma baahna dadweyne marka aad ka bixisidna afti dadweyna loo baahan yahay Soomaalida oo dhan inay u codayso in East Africa ay ka baxayso lagu laha war khatar ma tahay mise maaha mar dambe ha noolaanina ma tahay mise maaha sheega dee marka walaalayaal aniga khatartaasi aad aan uga digayaa because wax walba waxaa ka daran sharciga ugu sarreeya hadda maxaa sharci noo ah ilaahay kitaabkiisa waa diidnay muslimna waa sheeganaynaa dastuur aan qoranay soomaan dastuurka hadda waxaa ku qoran dastuurka Soomaaliya wax ka sareeya male sharciiga ugu sareeya isaga waa isagana waxa ka sii sareeya aayadka ilaahay diinta wixii diinta khilaafaya dastuur ma aha leeri marka diinta sareysa hadda ilaahay had sida noo qoran laakiin waxa lagu yiri Soomaaliya hadii ay xeer la timaado waxaa diidi kara ugu dambeyn dalalkan ay diidaan oo aan ku jirin hadda East Africa maxkamadda ugu sareysa go'aanka waxaa iska leh Arusha iyada go'aan soo saareysa hadday tiraahdo laba nin waa la isguursan karaan waa sharci Soomaaliya kama hadli karto hadda baarlamaanka ma leeyahay waxba u diidaa waxba u yeelaa ma diidi kartid waxay soo dejin karaan calanka Soomaaliya hala bedelo wadamadan intay qolku galaan shanta xidiga laga saaray dhig karaan shanta Soomaaliya way moogto oo la kala qaybiyay shanta Soomaaliya xidigahan xidigtan hala saaraa lagu dhahay waxay soo ilaan Xasan wuxuu yiri darad toddoba dalba qol noo galay annaga banaankan joognay banaankan taagnaa way ii soo shooreen markay noo ogolaadeen aniga waa u galow yiri calankiina meesha la soo saaray berina way ku shawri karaan mise waa diidanta berina waxay ku shawri karaan shantaan xidig hal kala saaro hal laga dajiyo meesha mise ma ahan ilaa aad hal qof aatay nimankan way isleeyeen sidii shalay lagu shawray ma lagu shawri karo miya toddobadan dal intay ku shawraan xidigtan shanta gees oo Soomaalida shanta naga kala maqan hal laga saaraa lagu dhahay Soomaaliya waxay dhaadeen maya waa diidnay annaga baarlamaan aan leena maxkamada la isla fuulay maxkamada Arusha ay ku taalaa Arusha waxay go'aan keentay maya go'aanka kama dambeysta ah bila racfaan ah maxkamada ugu sareysa ayaa gooysa lagu yiri waa in xidigtan la saaraa maxaa ku hadlaysaa waa diiday ma diidi kartay waa lagu soo dhexgalay toddoba dalba kugu soo duulay seven ما أهن هل لبا ما أهن سدح ما أهن أفر ما أهن شن ما أهن لح ما أهن تضبا ما أهن لح ما أهن تضبا واي تضبا الدل أيها كوكس والدولة أيها مسكع لين كرتا هذا تبر تاسل صدن إلا بس أنا لغو كلا قيقيبي تبيالات أي كد اللوتي قف والمقف كلا جاجوسا معنيه أن اسكو فكرة أين نهين ديارة أين نهين كيد هوب أين نهين مراكيب أين لهين
وذا ضيعنا وذا قحوتيه سوشيال ميديا هسكلية تبرتين أي تاي ما حان قبل كرنا وكان هذا ما أركيسة أب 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 جدو نوي مادي هذا أب جدو جوجا وأخبر جيني ما يقول جيزين ها سومالن دكدوا هذا اللين هاي دولكو هذا اللين هاي هاي إساقو حسوي إساقو حسوي لما مليون أرمان كو كاني دارود ولا ترترا وسوي موتاي ساند واكن هوب واكن حوق واكن أنا أرمان دانا كنت مليون أنا هاي أبا قدي ويناب أنا هاي لما كان دارود كان نفط إيدي كاني معني حتى لو مليون بقول كنا أسكريان إيدي كاني بقول كنا ضيق الدريران إلى أي جرو يتجي كران صوما بقول كنا إذن كان ويل عبون عرضا سانك بدنني سأنا دوا كان هو بوا كان إسكد عيا ساس يسوع إلى سا هدية ذي كانين هدية ذو ما شاء الله إلى أي بنك كود درشي مسز وولد ويسوت رحيل عيال بلا البرشاون ويسوت رحيل عيال أجكس الله ونحرست خلبك دي كحر عيال قال ادوي بيلي وولاله الصوماليات هدوغو قربان مركه لجوغنا حتى قفكه سومالن كسو جيدا عقدد لو ما قبو واخ بروبليم ريركوفك عقدد ما قبان وا ولالو لكن ايغا عقددايسن لكن علمها دلييرد يريرتا مسكخدا لغا خدي هداي اوغادين لكن دلييرد سومالن ان بين لو شيغاي هدا وي اوغادين مركه ما وخي ما نقنين هي هديتي مركه كانين الشركي اللي سجاي بحويران حتى كنت أكون عسكريا إذن كاني خبنا إنتاس وحاليري أنا كرنت ضو كوفي عنا هاي ما لها مجد جانا لا إذن قل شنو قاله بيلا عن حوا بدن باك جد ديجا الذيني بدن أدم عيسو وإذن بين وبد فرسما إذا سمعنا بينا إذا معين معين كدر صدى بدنا وهذا لا أنت كذا لكن أنت أنت أساس الدين يجي نائب وقت واحد دين أبجده سومالي لا ذاك وكيل أنا إذا كان يكوري جني ساس يدين وقت وريجنت مركب عيسو عين عيداً أو دارود لغو عذابه يهوب دارود لغو عذابه أيو كل واقع دورا نكي ججمع وطي نين أو ججم وطي ولغي ورد أدوك وعيابش نين ججمع إلا أنت ججمع بحلي إساق إساق ومرضى سوحلية إساق إساق نواف عيسا دي إلا إلا إسكو دبكي عنا إسكو دربان ناي موقتها معني وحا تمع يعني هذا ما فهمه يسا قرط صومالي ده أريقة در وحاوية إنا يفهم طوال در قبيل اللي رادات جرة لكن السييفكو أريق أهان كوح أيو اللمعنية مركا أنو اسكو در بيننا اسكو كوحي ونادان صومالينا صومال مركا وحان ربا إنا شاكو حتى نكي اللي صومال لانا كوري جني أذين كان تلادا إذين ديباني ليري وحال لغا سوغاي إنو يرادو كنت أكون أسكري وغيران مالين هبل هرقيسة ودياري مال أي مادان قوج عبد فلمان بادب إساك صدو بدونتان لاس عانوت ماركيسة معنه علنكا كتاقي دونتان حرومه ورشدي ماله ياه تكرق ساسي سوغاين ومري وريجيان ياه already way ديبين دكريتو واي نين مسول دانا ديبين ووسيرا سومان marka jawaabti waxa looga dhigay ma nagu wareejiseen ha abagado wuxuu yiri wa ma hadsantihiin anaga macni meelaha mugdiga ah korontadan ku fiicanahay waa la idin ifinaya si aydan u kufin dhagxaanta marka socotaan habeenkii yaani gudurka ah uga baxdaan koow oo aanay isu aragtaan idink هبينكي إنا إس عرقتان يعني مقديا كنو شيين إس إنا
معنى هنا إس أركتان إس جرتان أيضا كلا لومين أيضا كلا هلابين one point second بيلا عام بدن بعدين هيسا مرول أبارة إذا كسر نق نقدة يعني هنا بيب بدن أبتان بديني أن إذا معينينا دكذا هنا أنت عايز مركان قبلنا دكذا هنا وإسلا الله إن هاي رول كنا وإسلا الله إن هاي وحلا ما كلا لهن هل قف أو كتشوي ما لدك مشجوج وروح ما كلا لهني وحوان كلا الله أنا مجرتو إلا وين بدي بين بي هران يقول دي بين يقول مركب ماشي مركب دي بعين وحي سو جايين لما سينين أبغى جدا مركب وحي رانا وانا قنا هنا رول كنا وابد الله إن مركب فيني تلا موسيقى إسحاقي ويقول لك أي ترتمي هل عضبو كذا قاضي هذا عدي نكح وادلي لكن مال قدين وها شطبو هيستي واجي رقفوا المجن عسان كرين سيد هذا ما أنت قفوا بحوسود الجناي ما هين حشتي هيستي دولتي داخلي جاهيد ومدحوينا وكأها دجلي مرفلة رئيس الوزراء هنا وكأها هوية وح قدوميا برلمانك يعني جامع يعني هذا عدم رأها يعني وحشتي هيستي dad yar sida muuse boqor oo u dhashay ismaan maxmuud sida haashi weeliye sida markayse shaacali jumcaale dadkaas wax soo dejin jiray marka muuse boqor iyo inta aadan cada aan la dooranin way soo baxeen waxay u yimaadeen hawiye ee isaa feeriya إلا Somalia وقوي كفر يا هيد موتة وقوي إنجليزا جوميستي كفر نتالياني كفرتا وقوي وحقيقة طي لحي لباتن كي جون أفر مال موضة نجوريس كفرتنا حرن مال وحقيقة طي ماركيس كود اللوريا أمركي لم يدوبي ويا مركا أنت دور شذا أن لجلين أو جبني مدن إيسو لو ده ما شرتين كو إصابحين waxay u yimaadeen isaaq iyo nimanka la yiraado hawi macnaa dir hatta macnaa xisaabta kuma jirin waxay ku dhahayn adinka waa dhalateen ir samaala la idin dhahay ma ogtiin maxay ula jeedeen marka ilaa ir samaala koobigiisana wuxuu ka yimaaday portugiis library go ahay leeki saada lisbon attacked برتقيس كاسميي برتقيس كون صاويراري وحد اوغتين حمر افرتن سنو قودون حصار وصاري ونقلي وايي وانا لقبسن وايي سوماليدو خولليي بيرلي باي هي دد انت لا غودوميو اسديباي ما ايسن اهين برتقيس كاسي وحو اولا جيداي ددكي دولكاسي لغي او كغلي واي انو كوجبيو ربي وخي ماركا ميس جو كوفرت سومالي سومالي ماركو غلي واي اسبهايسي او ديساي باي اهين حكي مادي بلوچستان بلزاريو حدود إيران أفغانستان جوران ليرادو رجاس الربعين للجبيه مركز do you understand مركز كاستوي أهاتوا مقي عيبي أجاين مجارتين كمرك البحواي مقي عيبي لصوبحين وبرتقيس كأوكاني وحي كلهن إذنكو إرسا مالا إسلتين إلا بحوقها بالنهاية هوية وحيدة إساق ولا لا إنه نهاية في عنا هاي أوكي very nice يا ترتمي مجرتين كوحي كين أنا مركب آدم عدي آدم عدي محوية هاي وانين هوية لكن يجا أيها كو أديكتا مديد الضابك يجا هاي آدم عدي وحو قبا قبر بيسيين مجرتين كقطر واي قبر يكسينين قبر يسيين مركب يدن كالي هي واي قبر ناسي معني وحا ده اللحم ايوه محمد ابشر هامان سو ما تقاد نكاد جرونك جرو لوغو مغا عبد الرحيم عيسى محمود
ايددي سلحميا تلي بوليس كانوا نقون دونا صوماليا مركي ادن عبد الله دورتي ويكو اديتين ما ركتها بس ادن عبد مدحوين النقدي يا مدحوين كا عبد الله هويه ما كو دحاي لكن ما جيرتين اساقي مركه وحي دهن هدي هويه مدحوين او نقدي انغنا رئيس الوزراء ربنا ما دام قبلك وقوي ان لين ما ان وحيدو كو درسناي ما جيرتين كي وي سو بودين حين سوي ما الله ما اسلام دلته سوي ما الله ما اسلام دلته ما منا ما حوينا ما قريا منا رئيس الوزراء ما قريا سوي ما جيرتك اساقي إركو ديف سدي إركا في نو رئيس الوزارة نو وحبا وصوتك علمي وعدي هوي سو مدلا نساقو ها ساوي لما ولا لا ما دلك ما إذا كايس كالي كلي قدينا أليني دلك يسوك مالي أمرا لدي يا رئيس الوزراء نقضي شاكت دي شاكت هي عبد الرساق هي حاجي هي حسين قلنا شي مجهرتين قلنا شي محمود سليمان تلرير محمد تلرير عمر محمود رير حرسي قالك قدن صوما تقاني قالك قدن يا الله جوفا ديسي الرئيس الوزراء نقضي بسبب أنا شيء جاية ها إساقي جبهد مركي أهايين عبد الله يوسف رئيس كيس نجيسو عبد الله يوسف أتري ويقولي نما يوسف برا الله ولا دجال لنه أن مدونه مايا سيلاي يوجو قادو يفير صدونا مايا أنا أقول بري حري وحنا قلت حساب هذي خلطت لغا أنا في سنة بعشر يا طارق لسان وحي طارق لسان وحي ده أبتي وحي حتى كنت بسان سارة وفري سنة إسلام تيدا يا عمر طيبة ina saa u fariista aan u dhubsado islaanta markay dhalayso intay san dhalin koor way u dhubsan jirtay marka si isaa farada ka dhigay bari bari horaa xisaab la yahay hadda ma aragteen كوانا هاي كوى وين كوى يرمان كوى يروالا سرعه يرسم دولي هاي لكن كوى وين هاي وربنا هاي كابي هاي لو كوى كاسس يا سند لا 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 ولكن تاريخ لان اوغام اوغتاي وحان داي ارسا مالو مالا سوء عليا ها هادان داروك محو سمي متغانا هادان عبده يعني مركي او هادان عبده اي وين دونان عبد الرشيد صوبح هاي ما جيرتين كعبد الرشيد دان اوغو مجرين هادان عبده مركو جوغي سيدي دي افرطان دقم سيدي قبل بيت صوماليا افرطان كمي دا ايه قدومي يالك النقضي باش وي وشد نيد موقتاي ميلو البي جوجين ماركا ادان عبد هدي ميشا لغا قادو عبد الرشيد نعفي مالي مدحوينه قلالان واه او دارودا سومان اوكي ما هي سمايين سي اي او دعوان هوي وي بخين هدانا وحي او تغن اساق وحي دهن اساق هو اديكي هوي ما دلانين والله
مدلنين هداد معني كهدان رئيس الوزراء هليسان أرنجا إذن عضينين إلا نفرت أن تقبل هستان سامين إلي إساق دي وحيس كسو جري أنه إرسم على منهين لحدان يتضبضي حصوصو عبد الرشيد عقال رئيس الوزراء من نقل مسمى نقل هوية مر هدي آدر عبديه مجارتين كعيوتين ماشو وكبحي هوية إبر مسافر يست شاقة دي مركة إساقة أحداروت كاكسي أصد بدن سيبا مجارتين كقطر واي لكن أنا دار عدوا شاقة كواي إدب صدي هذا مصابح لي مثل مصابحين مجرد عبد إساقي إساقة إذا عبد سو إستاقة ما هاي لقيستا أنه سياسة دار نقوماتي ما هن ليه ذكي ليه هن يتضبطي ما هذا واي after 8 months وحان قيليو آن قيليو آن قيليو حد إذا عدى إلى تاريه أنه سياسة دار نقا قلدن تيو ورملايين شاقة دي هذا شاقة هي داروت كمركو يعقل بديين نمانكي مركا يسكو قسمين ويوريرين قرات كي دقال دقال قلت دقال افكيسي لو قبرتي حولي هدر النبض نبض والله بالله الله باور كان لشيء سكست وشيء لريين ها دقال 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 نبض نبض هذا إساق يجي يسكو قسمي حتى تشوف تشوفه هبرتش على شري وحيت النبض أدي قرأت كلا يفكيس النبض ككاني ما أنت هذا نقيب كم إذا دجال بور ما هو رئيس يديبي ما يعنى النبض آخر أبا جدا أبا جدا أبا جدا دل يردي مركا إساقها وصدق سنة الله شيء جاي عقد إقدار وين حد وين قسمين مركا ورانا هو مروحان الليه مناشباتين مروحان الليه الضرباتين مروحان الليه هاي إساق معني وحاتين إرسا مالي مر إسرائيل باتين ما أنتنا ما أرما إرسا مالي ورسا باشان إسلاق هذا مدعويني وعروا أخوك هذا لكن طب ما أنا مرأيش إيجي هذا هذا وإسكو قسمين داروت كو ولاقي باش ودارات كمو حدو ماليسا ان فيري لحقنا استعمال دارات قطروا واي انا ايان لحدا سوحان كلاهي حدي اللي يرادو دارات اساق يهوي دارات اف بدن اف دارات كأدو اف بدن تخ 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 مكة هراي هذا ما فهم يسا دارود ميل وكان الهوية مكان لكرو فاكا تبورتين الله شاكت عر برا هو وطن يقوى عليين الشاب الله دوس وهي إساقة موسى الدولة دي سيئة إذا عد سوي استاقة وحيدين أنا قوانا لقى وربدي في سوشيال ميديا وانا لقى حتى قبل ذلك لقى أهي إساقة انت إذا عد سوي استاقة ورا أنا في السوشيال ميديا أنا وأنا لقوا خمسة ضي ورا أول شيء وبرك إسكندر فير ورا هلا ورا هلا ورا هلا رحوينا بقول كيف بقول كأود بدن هذا الهدي لي هذا رحوين توم هذا شو ويا أم صنطع لكن سيدي مختار رو مركي الله صحيح رأي أكله براه بالشدة حلي قاس نيكر رحوين صقر ولا قبرين جري هل مر قب قب جوج وما جوج خ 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 هذا يلعق يبربغاندو دارو دو حو سمي مسمي كرتي هذه دارو دو ربو قراتام عندك المياه يا
سياسة دي سي أوفشوا جرات جامع ودليل هدوربو بس ما ينكر تادي أظن كوجونا بقى بس ما ينكر تادي سياس هبر قدرة أودو سياس لكن والله كسياسة بدأي دارات وحص ما ينكر جرات كهذا أي كده في شيء هين مركب دنتو دو أي صوغة شو سياسة دو سي أوجو ليستو إستعجل نفسه دي سيد دلائل يعني. طلع يا أنا لقيت دلائل. ساس سيد هاير هذه ما دي كرت مسامين كرتا. موسى غفور كوتورة برا إساق ويد دجال مان. قعدتوا يكون في عين. لكن سياسة الدجال كلية حوج مهن حوج هدي ما لو قب صنع مرودي أدونك مرودي أكتلين لازمة أدونك مسكح على ربع بعشان لغة كلية لقى مسعودة أنت على مسعودة صوما إساقة ويد دجال مان دجال هي النوع لكن نبكي هيستوي عوي دجال كل ما دوب بهانتاي سياسة هي النقالة دوب بهانتاي ويا جرى النقالة إساقة هو جاميناي لكن هذا ولا كذا قال بدي هل نين أدي بكر لا تنملين دجال كلا سعانات هل نين سام بيوت تجي قشن أكل الله قصر لعكت you know it موسم بيحين وحو توجي لبعد تنملين وحوليه هاي باصة سهل إي بيو جناسي هلا جناسي تدل العقل لسوق قرامه لبعد تنملين ودجال كوجلو حدود أنكوس عقيدجيو دارات كان هالقف أدي بهاي مركز دجال كوحو بهاي هاي نقاله يوحو بهاي هاي سياسة دارات كمرك سياسة دو اي بسلاطو اي كوغولي سنكران اي اكاتي معني حتى دقال قادان وفرسو انت كور رئيسا انا لدلمي وريا ايك انا لكو ساوير اري انا لكو حقوبا ناو سداسا انهاي سوماليا اي مرك اساب وحالوها لي حساب ورير iyago qadad weyn ku hay Soomaalinimo iyo waxa loo helay Soomaali diib aba gada dhameystirta marka aba gada bas waayay marka shaatigi ay ka siibeen aba gada ma ku wareejiseen idaacaday soo istay hadana isaaq afkay ka falayeen problem ka haysta siyaasadood ma qarsan karaan سياسه نو يلينا سياسه نو يلينا سياسه نو يلينا ايدايان هذا سياسه سياسه ما سياسه دا دو حال ربا ان اد ماركايسي اد لا كلا حديد ما وحي كولا تاهي ويلشي كوم داهرادا اي لاسعانود او كاميرادا اد كو ارغتي ادونك لا توساي شعب اني هين اي لبد ويل اي قرياسيتا لاسعانود انتاس كلي اني خريسه ما كولا تاهي ciidan dawladeed hadii hukaasi la soo sawiray ciidanka meesha jooga ya dawladda Soomaaliya ciidanka badanaa meeshaas joogay tagnaka dawladda Xasan Sheekh Maxamuud ka badanaa meesha joogtay laakin ma arkay sidee this you have to take into account macnaheedu adduunka waxa la tusaayay wa arkayse ciyaal yar oo la xabadeynayo iyo ma arkayse laba nin oo macnaheedu isdifaacu nafsi lagu leeyay laakin جوجتان كل عضي تطبع دجالمي خب أيال عندما جوجا قرصون سراكيل جنرالو باش وين سنتاي مركا هرتا معني دتك إن أنت أسفهمان الربا ولا لي أروى كل دير عضي اللي دمبان إما دا صابتنا بحوي شقان كوسو دهنا أنا بريسان إسكرات سنا مال أنتي حلال ميرت مركا واحد الربا إنا كوسو جب جبيو مدحوينا الصوماليا دردرتي أكودي لبض حسبي way u shaqeyn la adahay taa ka u dhaqaajin la yahay xildhibaanadii way ka hor yimaadeen aqlabiyadooda ama badankooda taana waxa ku mahadsan rabbul ciza kasako shacabka Soomaaliyeed oo meel walba taagan qof walba oo Soomaali ah daarood noqo aniga in necbow ama ijeclow meel aan ku midaysanahay ba jirta oo aan wada leenahay هل دون بان سارنا اما هوية نقو اما دير نقو اما ديل او مرفلا نقو ماي نقو اما محان نقو وحان ربا انا شاقو
قف كستو او صومالي اه شنط قاردود ميل والبو اكد جوكتد معنيه ان بارلمان كا اديري قلسيد اسلامر كاسنا معنيه حدي حتى عاد لها اللي كرتد او كولو ياهي ان عاد اشكت انو ديدو بكاسوا خطر جريتان كانو قطر كويه مقالة بيدوانا مانتي وحاسي رسمي اللوغة باللابي اسكولاتك لغيستا قريستا فرطة صوماليغا مايغا ايا اللوغة باللابي اسكولاتك اللوغة باللابي ارديد بوغاكتا واللوقي بي وحال اركا ارديد او ماركيسي هالحل انت فصلاد اللي استاجيو اخرية للي فرطة مركا تاسنا ويقول معنى رياكشن فرابدان فالعلم فرابدان اكاتي مادي صوماليغا قار ويسولو ويين qaarna waxay dhahayn waxaan looma baahna marka waxay muujinaysaa ee markaysa sida dad san Soomaaliyeed ay u jiraan oo horumar ay ugu arki karaan hadii afkoodi hooyo laba lahjadood la qori karo hal lahjad baa noo qornay mid kale haday ku soo biidhay guul inay tahay halka qaar koodna caadifad ay ku jirto iyo cunsuriyad wali tii lagu soo barbaariyay gurigii hooyo markay maarkayse canjeelada la siinayay oo loo tusay in maarkayse afka mayga ah oo san ahayn af Soomaali u yahay wax liita marka laakiin anagu waxaan raacayna positive-ka sida madaxweyne lafta gareen uu sheegay wixii dhacay way dhaceen laakiin anagu xifaaltan uma sameeyneyno umada Soomaaliyeed inaan isku soo jiidnaan raadinayna marka taasana asal ah Soomaali maanta in la isku soo jiiday u baahan tahay isbaarada la joojiyo u baahan tahay nabad la qaatay u baahan tahay badaho la ilaashada macnihi dalko la difaacda ayay u baahan tahay marka anaga warbaahinta SMC hadaan nahay macnihi waxaanu hambalyeynayna macallimeenta iyo markaysay maamulayaasha iyo maamulka dawladda Mainland iyo shacab weynaha Soomaaliyeed iyo waliba markaysay ku diiday xataa ku dar oo macnihi cunsuriyadda u qaba dhamaan yaani waxaan ugu hambalyeynayna sida guusha leh ee professoradii aqoonyahankii yaani fartaan iyadoo lagu muransan yahay markay ugu dambeysay fududeeyay meeshii ugu fiicnayd keenay la fahmi karo la qaadan karo ani xataa dadka muranka qabaan ku jiray oo buug baan ka qoray fartaan oo sawir macni sanooyinka hor uu yaalaa marka maanta laakiin buugaygii waxba kama qab hadii off aan dhaho maxaa yeelay wax la isku raacsan yahay soo baxayada Soomaali oo dhan macnaheedu u fudud marka aan baliyan leenahay Soomaali ha guuleysato kulli Xasan Sheekh Maxamuud talaabada dambe uu qaadi doono ma naqaano ilaa iyo hadda waan sii sheegnay sirihiisi in uu diyaarsaday qarxiyo uu doonayo baarlamaanka inuu qarxiyo hadii ay ka diidan codaynta wuxuu raadinayaa in gacantaag laga dhigo dastuurka waxa ku qoran masiiri marka loo codaynaayo ama madaxweyne xataa la dooranayo gudoomiye baarlamaan la dooranayo in codka qarsoodi laga dhigo marka madaxweynaha sababta gacan taagan raba uu u leeyahay xildhibaanada mid midba uu la hadlay uu la shirshiray wasiir walba wuxuu u diray xildhibaan hadhow xildhibaankan codaynin inuu luuq ku qabto raba ilaa xildhibaanka hadii gacan taag la yiraado ki aan rabin inuu taago xataa waxa weeye inuu taagu ku qasbay marka waxaan rajaynaynaa kulli iyo kulliiba in sira fara badan aan fashilinay kana fashilin doonana intu ilaahayna ogeysii si dalkaan uu uga badbaado qowleysatada waa idin salaamayna intana dibsatay raali garayn ayaanu siinayna anagu shacab inaan u gifno uguma talagalin inta ma arkayse macnihi hadalkeenii anfacayna jasaakallahu khayr ayaan idin leenahay liibaana adduunya aqiraba dardaarankeena waxa weeye amalkana ilaahay dartiisa u qabo maxay yeelay midkaad u amal falaysa daraadi ebe uu arkaya sahaydana badso safarku waa uu dheer yahay xamuulkana iska yare kaabada la fuuli doona mid adag weeyaan walaalayaal naftan la isu dhiibay la isma siine muqaalkan muqaalka xiga kor hadiina la kala qaato ballanteena waxa weeye inaan ku kulanno xawdkii nabi maxamed kaleey salaatu wasalaam darki biyaha macaana ee markayse umadiisu uu ku siinayay koobabka xidigaha ka badan jannada intaysan gelin ka hor meeshaasi inaan ku kulanno waxbana kama qabo inaan jannada wada galno dhammaanteena qofna cadaam aan naga gelin maxaa yeelay jannadu ma buuxsanto aniguna ma lihi laakiin naartu way buuxsan.